Bedava hacca gönderseler gider misin? Ben hacca gitmem ki. Param da olsa gitmem. Neden? Neden gideyim? Enayi miyim ya? Oraya niye giderim? Giderim bir çocuk okuturum. Hani böyle saçmalık mı var? Ya bedava hacca gönderseler gider misin? Gitmem. Niye? İşte Müslüman değilim. Bedava hacca gönderseler gider misin? Ne yapayım hacda? Hac nerede? Arabistan'da. Arabistan'da. Var mı öyle bir şey? Sence yok mu? Şeytan taşlarsın. Şeytan insanın içindedir. Şeytan orada yoktu. Cennet de cehennem de bu dünyada. Başka yoktur. Yok mu ahiret hayatı? Yoktur öyle bir şey. Cennet de burada, cehennem de burada. Ahşeri alem de yok. Hiçbir şey yok. Hiçbir şeye inanmıyor muyuz lan? Hiçbir şey yok. Cennet de bu dünyada, cehennem de bu dünyada. Şimdi biz de cehennemdeyiz. Bak soyukta titriyoruz. خبرنگار یا گزارشگری است در ترکیه و در جاده ها پرسان میکنه از مردم در این خیابان ها که آیا به صورت مفتی و رایگان اگر خودت به حج روان کنی میری؟ خب میگه یکی میگه احمق هستم اگر برم، یکی میگه من دیوانه هستم که برم، یکی دیگه میگه که اونجا چیکار کنم که برم، یکی میگه که اونجا برم شیطان سنگ بزنم، شیطان که در وجود خود ماست و میگه من به آخرت ایمان ندارم و بهشت و جهنم در دنیا است. این نشان میده دینداری ایتیف از افراده. در ابتدا ما باید یک نکته را خدمت شما عرض کنم که این کلیپ شما نگاه میکنین به این معنا نیست که تمام مردم در ترکیه با چنین یک حالت برخوردار هستند. یک تعداد است بدون شک، اما مردم ترکیه کسایی دارند که بسیار با دیانت، با تقوا، خشتندار. حتی در ادامه این کلیپ شما دو سه خواهر را میبینین که یکی میگه چرا من نرم، حتما میرم، یکی دیگه میگه مگر انسان احمق باشه که نره. Teşekkür ederim. Bedava hacca gönderseler gider misin? Neye gitmeyin? Tabii ki giderim. Bedava hacca gönderseler gider misin? Giderim tabii ki. هدف من ثبت کلیپ چی است؟ هدف من ثبت کلیپی است که فرهنگ سازی و شستشوی ذهنیت ها بعد از انقلاب را که البته خلافت عثمانی را در ترکیه به پایان رساندن و اتاتورک انقلاب کرد و بعد علما را گرفت به بند و زنجیر و شکنجه و به قتل و کشتار و حتی خواندن قرآن در ملأ عام ممنوع قرار داد، صدای آذان ها را قطع کرد. سعی و تلاش کوشش زیاد خود کرد که تا ترکیه امروزی به وجود بیاید. اگر شما تاریخ مطالعه کرده باشین از خلافت عثمانی، ببینین شما با شخصیت های روبرو میشین که اگر عزت و آبروی یک کسی در ادناترین نقطه روی زمین مسلمان می بود زیر سوال میرفت، لشکرکشی ها برا می افتاد. از همین استانبول امروز ما در تاریخ چی کسایی را داریم؟ فاتح بغداد داریم. فاتح بغداد سلطان مراد خان چهارم است. سلطان سلیم خان داریم که قبرس و کجا را فتح کرد و همچنین بایزید خان داریم و امثال دیگه ش داریم. در حال ممکن در جریان اینا یک تعداد از افراد بوده باشن که مثلا الان خیلی در مسائل دینی سهلنگار بودن. ما سلطان حمید خان داریم.